الزول فلاك يا حميد لسلامة. الزلف لون كلمة سلام هو كلمة سلام القبائل في 4 أخبار دونيس هن صوفيس كيما يجي كندا هضرة في الجمال بصح ما كتهضر الحاج. سمحي سمحي ما راه تهضر ضوفي مع الحاجه كي تحبسها كي تسقسي غنال. لا تخريب ما نفكر كانوا ما تسقسي ديك الايماج اوكي هرجع دارو غنال باسكو جو تو ريميرسي دافوار سولفي سو بوان parce que c'est un sujet غير عمر يومي خدام ديريكت pour parler de ça. كمية عندنا خجمي تخمض ديريكت كي يوكني اتسلني قبيلي لا فري فريتي دو سكي سي باسي ماشي غادي يروح يومي ديريكت كان ديه الضر بلا ما يزرع ماشي قدرة ديجا تيتم مزوروث ثويدا سيجي في بلايدا بريكا بلايدا بريكا إتا أن مومبر ديال عروش إي في بارتي دو لا ديليغاسيون ديال عروش إن بليت كوم تو الموند يخدم دويت ماس نورمال ماشي دا حركين سي با ان تريتر ماشي دار هيدي تو جينا ما فوق 40% عقلي سوسما عقلي سوسما مود نطيق غارة كمل الهضر وسقر دار كوبي هضره وعدي لا اكيد اكيد باش تفهم مليح مليح العشين باسكو القبائل قموش نسن مقور مليح اسوسخ الغرنا غير يسهلن الشين était contracté ou il y a pour la négociation sauf la délégation hier mais chez Blaï de Bliki quand il y a grand et ouhadis il y avait d'autres membres et qui d'en yidis à se faire en Alger et me caresse n'y a pas de mouyahia il y avait la presse il y avait les journalistes ils les ont filmés tout de suite ويحيى الى دوني ان اوردر دو فير ان جورنال كون كوا لاروش سي بون ايزون نيغوسي افيك لو غوفرنمون اون با لاروش ايدلان اكوي اون كابيني ايزون تاكسي لو بروميي كيزون تاكسي ايزون تاكسي بلايد امريكان دافوار تراي انت يحيى ميسين يخدم نانكو كيني كزرا بلي بلايدا بلك كيني كزرا مرة القبايل مرة نيزيتي سور لنا الرجمات لنا ناس ما شايتو كوم سي كيلكان دو تري انتيليجون دو تري بوزي إلا بريفيري مسكين دو سيزولي بور سا سيكوريتي باسكو لوزمير غادي يروح بالوقت لازم يسفهم باش يقدر القبايل تشعل نيسن الثورة قارن بالحركية داكو بيسك الحركية لا إلى بركاينيا الحركية سني الحركية فغا كما تسكسر كان إلى حاجة فغا وان تفكر كان نوث إن انفورماسيون باش تزرم بلي بلا إلى بركاينيا جسكا بريزون اللي تيليز أنكور باش أدير نشك إلى القبائل إوكني ورتمنا لا لو ماكي اون 2016 داشي كي راني معاك اون 2016 خدمني ضربة الانتيريور دو لا ديريكسيون دو ماك لي في مورس الانتيريور بوعزيزي شبيد مسكين دون الزرار واش يقدر باش يدير لي فوق الرئيس يا دي جون اوتور دو بوعزيز يس ديناني بوعزيزي شبيد اثن ويحيى اثن شي عندو يحي شي عند بلعيد امريكا باش ادنيغوسي افيك لو ماك وركو جامي بلعيد امريكا الا ايتي كونتاكتي بار دو غوفرمون الجيريان اي نا جامي ايتي فوار لي مومبر دو ماك سيت اون ميز اون سين كي ايتي فايت ا لانتيريور دو لا ديريكسيون دو ماك
ساول الناس دي يفرحاش بوعزيز إيش دي ساولي أي غار باسكو دو لا ديريكسيون ديال الماتش كي اون بيجي بوعزيز ساول الناس دا ناسيهم فوالا أثن الغوفرنمون شي عند بلاد أمريكا باش أذنيغوسيي نتا كان يخدم تو سويت إيزون تاكسي أكوز بوعزيز دافوار نيغوسيي أور كو بوعزيز أجي ويهضر بلاد أمريكا جامي بلاد أمريكا يسير أبروشي دو ماتش بور فونسي مليح بلاد أمريكا باش هذا نغن الماتش يسوفي جيست دينير بلاد أمريكا لما كادي فلاق باسكو بلاد أمريكا يرقص ديجا تحركي زاد كي كفشو فلاق الماتش اون 2016 يتوا فلاق سواش تاكي الله القبائل وزادارا ثلاث تاكي يرون كيني جاي شون تران دي بريباري جو فير ان ديريكت نكدا راني شاهد كل ملان اي جي جي با بور دو بيرسون جو في لي دينونسي باسكو اينيس خدمان ايبازي شبي ماشي بالحق في الاسم سيكسي اون في سا اي سون ريسبونسابل بلايد امريكا اي لي لوان بلايد امريكا جوسكا بريزون يتفق موشيش يسوسو نعم باسكو القبايلنا باش تتسفهم وفهمنا راه باش ندير ايني لان وكم سمنا راه لو فات كي ديفون لو جورنال لي نو يحيى يصوريهم ليس الحرام يصوريهم بلعيد امريكا كوتينو يحيى اي تو سا سي بون اي فور دو جارلان اون كوا لا روش نيغوسيي اوتوماتيكمون ils ont condamné Blaïd Abrikan ou que Blaïd Abrikan n'a pas négocié. Il a été pour discuter, pour négocier justement, Chradra, où il y a un chef Karakou, l'occasion. Il suffit d'un jardin, c'est bon. Un jardin n'est qu'il y a un jardin la roche. Un simple jour-là, il y a un jardin la roche. Blaïd Abrikan est un jardin la roche. Il y a un jardin la roche, c'est un jardin la roche, il y a un jardin la roche, il n'y avait pas de nouvelles. On a fait une réunion, soit publique, restreinte, et on a fait une réunion avec les gens. Et on a la chance. Et on a fait une réunion avec les gens qui ont été contre Blaïd Abrika. Et on a fait une réunion avec les gens qui ont été contre Blaïd Abrika. Et on a fait une réunion avec les gens. Mais la vérité est une réunion avec les gens. C'est ce qui s'est passé réellement. Blaïd Abrika n'a pas négocié. Elle a été justement parce qu'ils étaient sollicités par le pouvoir algérien pour la négociation à sa tête ou Yahya. Blaïd Abrika s'est déplacé avec la délégation, M. Iwan Sigila, et nous Nardina, avant de commencer le dialogue, ils sont réunis, Yeltsin, je veux dire Yahya à côté de Il y a la presse, tout de suite, un journal, pourquoi c'est bon, la roche, ils ont négocié. Hatsan Darba, Amkitra, même l'Iran d'Amdaoudan, jusqu'à l'histoire de la crise de 2016 du Mac, ça a commencé comme ça. Ils ont utilisé Blaïd Abrika, qui n'a rien à voir, qui n'a jamais été voir. Quiconque de la direction du MAC Dismous, Zlouslini Dikhlakan, un fil Dismous, ne laisse qu'on croit le pouvoir chez un Blaïd Abrika. Mais comme le fait juste de citer Blaïd Abrika, hop, c'est bon. Le MAC Inza, Blaïd Bazizé Chibib, le Harkian, Bazizé Chibib, il a négocié. Bazizé Chibib, Mskinim, il n'a rien reçu et personne ne lui a envoyé quoi que ce soit. Jamais Zorok Dimisra Bazizé. De la direction de Max Zahel, je n'ai pas envie de citer leur nom maintenant, mais il arrivera le jour, bientôt je vais les citer. Il se retrouve seul, il a qu'à dire à l'ARK, c'est pas lui qui a créé l'ARK Boazier Chibib.
اتونسيون اتونسيون القبائل لا حاضر حاضر غلطا باش السيني بالبوازي شبيبي خلق دار بارتي ان موفمون اي واحد نو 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 سي ني با بوازي شبيب كي كريي لي اركا سي ني با لوي كي كريي لي اركا سي لوي كي كريي لي اركا سي بيان فرحاج Il a créé l'URK, c'est pour isoler plus Boazis du MAC. C'est pour le complètement écarter du MAC. C'est pour ça qu'il a été créé dans ce but. Elle lui a créé l'URK. Les membres fondateurs du MAC. Et ce n'est pas la peine un sous Kergazim ou un Tsikhadman. Il est responsable à Dior Douas Andrich ou Hassan. De toute façon, le mensonge ne durera pas longtemps. La Kabyle, ils n'ont pas de courage. Hachan, Timérensen, Hachan, Wadaki, Ditra, Adek, Sredeinem, je ne vais pas arriver au point où je vais commencer quand même à faire mes insultes. Mais un dîner, c'est très malin. Un des divs de Wargaz, la Kabyle, la Tarzante. Je vais te citer juste un simple exemple. On ne va pas loin parce que tu viens de le dire. Quand il dit des riches, il dit qu'il y en a des Zahir, il y en a. Est-ce qu'il y en a des Bercy? Puisque vous l'avez critiqué, c'est le MAC même, c'est les membres du GPK qui l'ont critiqué. Il y a des Bercy. A chaque fois, il y a des drapeaux qui ont Bercy. Et puisque vous avez boycotté Israël, تروح مدينة باش تسلم من غاشي تخدم لك الماك في الفرج نيدي باش سنتيني كون كذا حركة مي فو زات مالاد فو بونسي كو تو لي كابيل كي فول اديري او موفمون انديبوندونتيست اسكو تقنع القبايليين باش تشد الماك هاكي ما ترقم ضيدي يو كي تتابع ما ترقم ضيدي مقلتي يو كي تتابع باسكو كي ترقم ضيدي يدير ترقم ضيدي مقلتي راه كيف كيف ترقم الناس كيف كيف يمكن نوما Où tu veux n'aller pas ça, ce n'est pas un mouvement qui a été créé pour rassembler l'ensemble de la Kabylie. Blaïd Abrika, on le laisse tranquille, il vit sa vie. Saad Hanous, Narissa Ashram, je pense qu'il y a des gens parmi le LCD, et que ça a des agences immobilières françaises, et que ça a des immeubles français, et que ça a des brasseries françaises, et que ça a des hôtels français. بلايد امريكان يسعى تحانوت امو يسير بور دي كابيل مقال ابو حنا دعل وين يسعى تحانوت يا ناتشور انت كامل نوثني دينا اي بيس يسعى تحانوت تشور تصالي قناره وادي ضيع دا حركي دا خابيط اسسو فغنسي لا كابيلي نايت انت كي تقبايلي تنغالا باش يدير باش يدير نادي اخي انت كي تقبايلي تنوالي وندا حركي دي تدارت نغدي تموت نغدي خابيط نكونات يزلون انا غات نسو فارسيين نا مولاش ماشي تقبيل اكزاكتو اكزاكتو اني كان سي كيلكان دو كي تري تري فور دو كاركتير اللي تري تري فور دو كاركتير دو كيلكان دو تري كالم خاطر احركي مود سكينيرو دي ميس ازواج يخدم نزرف فيسبوك اللي ماريي اللي اورو On laisse la personne tranquille ou dire. Aïe, n'idra, n'idra. Ou de qui négocier, ou de qui gichamène, qui ramène le coup, remettre ma chine brède, mais qui dit ramène. On essaie toujours de tirer sur le premier à se tirer flèche. Aïe, ra. Aïe, ra, on dit que nous avons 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 dit que كيس داي اي داي داي واش واش هذا النقرا يا غنبا في لين النقرا انا او با اورود اوماج اي وهيك مثلا كي لي 128 على 80 هذا انا كنت نقرا سنتر اوماج انا كنت في كنفوش انا نفكر كان هذا على سامبل اكزومبل انا اسفين نروح الوالي في المخبرات راه روز كان معته الوالي يروح كاين دي ملكة رقم من ملكة ثويد الوالية أنا خذ ملكة دي الوالية أمشي إقبيليين إقلن مرك ثو دارنية نتوريل في موسى يأكل ثوالة أمشي جن الوالي يعدل يكشم يكشم إمي ده خمات يانا تاقسي طاقين حكاد فلاسة كذ ملكة
سند بلي كي يروح تسوف وسيس يسيفكا لا ديسيزيون ني بلي كتاني قبلات الكواغض اد سوتر يوا كنا تقعد لنا زكاني لا كود ذكرى الحيوض يدي دي زين غير اسمي سوينا لا كل ني يدي قربنا على فونداسيون خاطر بغان اتيد وي حزن ايكوت ايكوت سكي كونسان لا رينوفاسيون دو لا تومب دو لوناس كون قبل ساعه نيف ماشي الحكومه اللي تخدم لنا كون انو كي بون كوتيزي اسمعي Niam, quand ils veulent salir une personne, ils vont te salir. Ils vont te salir. أديو وسن برد ظهر من دفلل وكنيسين الوناس مازالت يني مسوفان هذاك تقرز انت زيبا ثاني ميرت أديو واس عند تمول تقبلي أتعقل الرويس وفضنا أتعقل الكازيس هي كنت كثير على راه برا الطاس لكن جو سوي كيلكان كي بارل ديراكتومون الطاسي طاكسين بلي جو سوي ان كيلكان كي تقراي بول الحكومه الجزائر استنترات حميد معلم استنترات خدمت في ليكسي والارتيكل ديال الناس يخدم هذاك تو ميلاجون هذاك جينيرال توفيق مي كاين الناس حميد معلم يخدم هذاك جينيرال توفيق يعني كون خدم هذاك جينيرال توفيق هي ستاندر اللي كاين الغوري كاين ايه تولى اللي تربح لا سمح لي مي كاين القيمه جينيرال توفيق اثنو الار ستاندر بور مو جينيرال التوفيق قد يروح على سامبل سالاري في فرنسا يخدم يسوي دربار دوروغي والرواسي تشي اي طاكسين بلي خدم افيك تروا بيلاجون صافي دير مكيني جينيرال نعم صافي دير مكيني شيكرادي نعم سي تا بليزير دونتوندر سا مي دوك ما صح مي القرا ما بغا نتسوسخن نتسوسخن سي فريمون On est une race, je ne sais pas comment je vais te dire. Nous sommes un peu plus Mais il faut dire, à une chanson à Morena, mais Morena, mais pour l'essentiel, c'est le reste dans le domaine de la musique. Il a le droit de faire un clip à Michael Jackson, l'essentiel. يرنو إلي سبونتاني وديني دي شنو يخدم سي تانكليت مي سانكليت وريس يدبر يخدع نتا يخدم دان ألمون شميليت شني با أوبليجي ديالي لاشتي دايا ما قلك تشوف نندارة ترفض دارة تامطوتي وتصد دارة تامطوتي كلي برا أفغ Voilà, tu n'es pas obligé d'y aller participer à ce gala. Il est libre de chanter, c'est un artiste. Il se reste que Khoroïs va chansonner et il va bien rédiger, il va sa façon, il va dire il veut moderniser la chanson, peut-être avec la nouvelle génération, ça change. Et bien, c'est un bon courage, mais je ne vais pas lui dire pourquoi tu as fait cette chanson. Je ne vais pas l'insulter. Mais du coup, tu vas la travailler. Est-ce qu'il va faire la chanson? انا قمت خامل من السلحه ما سنسل سدو السم تاعي انت نسمع سيس وحدنا لو كان يلي فيسبوك ديال الوقت الفاهم ديال وي اتديني غطي اتديني غطي قلت كلام لا شونسون اللي سميتي دي سوفا الفاهم ديك يما سام غار في السحاق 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 اللي سي قرا كيما غتسوم غادي يسوم اه هاد العيب هاد العيب من القران هاد العيب ما صح خدمه انت Mais justement, ils ne l'ont pas critiqué, on rend les cassettes de glace. Oui, tout en 2020, à la loi, il y a un jeune artiste qui est venu, il y a un vieux. Il y a un autre qui est venu, il y a un autre qui est لو كانت تصب واحد سنت في الدخ مسكي تصدروا الحاجه هي سي اون غالونتري يبغى دي ميل يرقازن هاتا مشات خدمه مثل وين وين ويزرى بلي كانت غالين في السعديس
إذا قبلت إذا قبلت ترفضت ترد سفلى قروي ما وي إلى ريزون وي رفيت وي إذا قبلت إذا قاش رفضت وي والله لو كان كي لو كان كي يخ من الكليب اللي ماشي دار زر سفلى غات بيبا هكا صازي العمر كتنمر اي فوالا اي تنمر في الميه تنمر في كاردي لا يروح دي لك مع حميد ارثو فات